कहा ना उसको, मैंने कहा है उसको तो गलत कर रहा है। بسم الله الرحمن الرحيم قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون سيقولون لله قل أفلا تذكرون قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون मैंने कहा ना उसको, मैंने कहा है उसको तो गलत कर रहा है। قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله
سيقولون لله قل فلا تتقون سيقولون لله قل أفلا تتقون قل من رب السماوات السبع ورب العرش العظيم سيقولون ما شاء الله ما شاء الله. سيقولون الله قل أفلا تتقون سبحان الله سبحان الله. قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون الله سبحان الله ما شاء الله. قل فأنا تسحرون وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله قل فأنا تسحرون قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله قل فأنا تسحرون سبحان الله سبحان الله سبحان الله. قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله
وما كان معه من إله. الله. ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولعلى بعضهم سبحان الله. ما شاء الله ما شاء الله. سبحان الله. سبحان الله عما يصفون. ما شاء الله. عالم الغيب والشهادة فتعالي عما يشركون.